ገዛ ንዓነ እዚ ብፅሓና ክብል ንዲመፅ ነ ኣይቲ ድንግኒ ክበላ ፍርቂ ሰዓት ገይር ክትመለስ መንቅእኛ ዝኾነ ሰብ ተመስገን ሓውኽን ዓርኩን ኣብ ሓዳርና እሾኽ እዮም ዘርእዩ እዚ ገዛ ብክንዲኡ ካሪፍ እኳ ዘለዉ ማስኹም ትሕፀ ይኮይለ ኣዳስ እንታይ ዝኾንኪ እንታይ ዝኾንኪ ዘይጠባይጊ ትገብሪ ካብኡ በዝ ስርካይ ገንዘብ ስኻ መሊስካ ይርኻ ኣነ ስኻ ንብር መንዳ ናተይ ናቱም ሌናስ ብጣዕሚ እዩ ዝገርመኪ ወላ ሓንቲ መሰረት የብሉ እንታ ብላኒ ኣለማቦ ነዚ ቆልዓና ልቡ ክትመስለ ኢኻ ንዓይ ንኣኸን ከም ፍቁራት ሓሲቡ ምስ ኤልሳባይስ እንታይ ኸትብል ዘለኻ እዚኣ ካይ ዋዓልና ካይሓድርና ናይ ምንታይ ምውዓል ምሕዳር ሕጂ ክግበር ኣለዎ ከምዚ ከሎ ድዩ እንታይ ሞ ክንብል እንታይ እንታይ ሞ ክንብል ኢልካ ዘረባ ኣይትተሓጎሱ ኣይትቕሶን ኢልና እዘይ መምዛሜ ንንብሰይ ክዕገ ኣብ ልዕሊኹም ብሰንኪ ሳሚ እዮ በደርፍፂ እቕሬታ ግብርለይ ብልቢ እቕሬታ ግብርለይ ብፍላይ ዳንኤል ክሪግብርለይ ፅኒሕ ኢሉ ካልእ መዘዝ ከም ፅሉና እዮም ሰራማት እዮም እዚኦም ወይ ጉድ ስማዕ ትም ኢልካ ምርኣዮም መሻደኒኦም እዩ ሰራቂ ካሓዲ ሓሳብ ኮይም ቆፂሮም ኢካ ዘለዉ ሽምካ እናፀለሙ ከዓ ፍቐድሉ ክዘርብልካ እዮም እንታይ ማ ገብር ኢልክኒ ብኾንከሪ ትገብር ትገብር ባ ብዘይ ውዓልካዮም ምውራድ ብዘይ ብላዕናይን ሰተናዮን ምክፋል ዶ ኣሓይሽ ኣታ ኣምላ ሰላምካ ዘይተወደልና ኢኻ ኣነ ብለካ ኣለኹ ሰብ በብዝበሎ ተዋሪዱን ከፊኡ ናይ ከይድን እዩ ሎሚ እዚ ፅባሕ ከዓ ካልእ ስለዚ ብሕጊ ትሕዞም እወ ዝፈልጦ ተለቂሕካ ዘይመለስካይ ገንዘብ ንሕዳ ኣሎ ብሕጊ ይሕተት ምስ መን እሞ ክካሰስ ምስ መን እየ ከምጋባእያ ጠጠኹ መን ዲ ዘዋርደካ ዘሎ ሰብ ክንታይ ክብልና ዋል ምስ ወዲ ሓወ እሞ ምስ ወዲ ምዉት ሓወ ስሙ እኳ ናይ ጥዑ እዋይ ውርደት ኣታ ካብ ዘለካ ዝኸፍእ ውርደት የለን ሳምዕ ሒዝካ ከድካ ሕተቶም ብሕጊካ ጠልጠል ተብሎም እንታይ እዚ ነገር ወልከ ጉድረክና ኣይውዕሎኒ ሬሳ ሓወይ ክወቕሰኒ ዘይፀሓ ትገብረኒ ዘላ
ኣነሰን እምበር ምንዳ ሰራ ዋይ ኣነ ትሚልካይ ትርኣዩ ምብለካ ኣለኻነ ክብራ ድምስኒ ጡፍካ ብትብሎ ብሕጦ እዩ ዝበዝሕ ሽ ሃሎ ማን ለኣኹም ውድ ዝግበር ይሄ ከዓ ትብል ኣተናዓኻ ከም ሰላም እምባል ንስኩም ውድ ዝግበር ትብለኒ ኣነ ከም ቀደምካ ዘለካ ይመስል ዕጅስ ከም ቀደም ንገ ዘለኹ እንታይ ኮይ በቃ ገዲፌኩ ተጠሊዕካ ቆፅልካ ንክተብቅ ፅቢያ ስያታ ተመሊስካ ብል እንትኾነ ኣታ ወዲ ኣይተዓመንን ኣይመፃኹ ሕራይ ቀኒለ ካልእ ግን ተዘይወሰኽን ሓይሽ ዋላ ላ ድያ የላ ክሽነ ኣደላ ድ ሓነ ትሰከር እወ ክንማኸር እንድዩ ሰብኣይ ኣርባዕተ ሰባት እዮም ዘድልዩ ብለና ኣሎ ኣርባዕተ ደይሉ እዞም ኣርባዕተ እዚኦም ግን ልክዕ ከም ኣብኣ ዝነበሩ ክምስኩሩን ክፍርሙን እዮም ዋዛ ኣይኮነን እሙናት ክኾኑ ካኣሉ ኣርባዕተ ሰባት ድኣ ወደይ መነመን ከነምፃእ ኣሎም ኢና ድሓኒ ማዕፀ እዩ ማዕፀ እዩ ብዙሕ ምጥንቃቅ ክህልየና ይፀሓይ እወ ቀሊል ነገር ማዓስ ኮይኑ ትሚልካ እዚ ፈሽኮልኮል ዝብሉ ሰባት ክኾኑ ይብሉን ከየብሽሉ ናይ ኣለክ ዘሎ ፅቡቅ ኣለኽ ኣነሲ ምናልባት ድኣሲ ክትብል እዮ ንዕመሪ እዛ ጎረቤትኩም ነዛ ሓዳስ ዲኻ ርጥፍቲ እያ ንሳሲ ርጥፍቲ እያ ግርም ከምኣዛምሰቱ ሰባት ገድልዩ ነዮ ሕራይ ድሓ ወይ ግን ሰብኣይ እንታይ ይብላ ኣሎ ግዜ ትውሰዱ ቅልጡፉ ቅልጡፉ ይትብሉ ቅልጡሓ ድሓ ናይ ንስእንን ኢና ድሓ እወ ንዓናይ ድኣ መግቢ ቐሪብና ኢና ሞ መብሪ ምን ይባስ ወሲድና ዶ ናብ ተኽለ ንኽት ናብያት ናብ ተኽለ ናብ ስርሑ ዋ ኣነይ ከይድኒ ወላ ሓንቲ መደብ የብለይ ብሓደ ክነምሲና ዶክትብላ ይፅንዓ ሕጂ እውን መደብ ኣለኒ እኳ ይኮንኩ ዝብለካ ዘሎ ናብኡ ግን ኣይከይድ ናብኡ ከይድ መደብ ስለዚ ዘይብለ ኣባህላካ ኣይተረዳእኒ ኩሉ ግዜ ንሕና ጥራሕ ኢና ክንኮ ንሱ ከይመፃና መብራህቱ ንሕና ከይድናዮ ንሱ መፂእና ኮ ዋላ ሓንቲ ለውቲ ይብል ኩሉ ሓደ ኮይኑ ሓደ ኮይኑ ይፈልጥ መብሬ ናብ ተኽለ ናብቲ ካባና ዘይፍላ ዓርክና ንኽድ ኮየ ዝብለካ ዘሎ ኣነ ከዓ ኣይከይድኒ የብለካ መብራህት ዓክ ዕርክነት ልዕሊ ሕውነት ሚዛን ዝወሃቦ ዓብ ነገር እዩ ንሕዋትካ ወለድካ እዮም ዘምፅሉካ ፍቱ ኣይትፍቱ ከዓ ተቐበሎም ዓርክኻ ግን ብምርጫ ናትካ እተጥሪሐው ማለት እኮ እዩ ርዳእኒ ኦኬ እዚ ንድሕር ዝርዳእካ ኮይኑ ዳ ስለምንታይ ኣይከይድኒ ትብል ኣለኻ ብሪን ተኽሊ ከም ዝትብሎ ዘለካ ዓርክናይ እንተኾነ ግን ንሕና ኢና ብሓይል ንቆርቦ ዘለና ንስ ፈፂም ብኣናይ ግደስኒ ዘሎ ዋዕ መናታ ተኽለ ንስ ብዛዕባ መን ኢና ዛረብ ዘለና ስምኻኒ ዶ ካብ ምንታይ ተበጊስካ ኢኻ ዝኽሉ ዛረብ ዘለኻ ካልእ ትረፍሲ ትማል ትማርኽ ይበየ ነይሩ ቅድሚ ምሽ ጠሊምና ንዓይ ንዓኻ ሙሉእ ምሸት ክንፅበየ ምስ ኣገርመካ እዩ ከምኡ ዳኣ ዝግበር ብሎ ኣለኹስ ተመሊሱ ብልዓሊ ኮይኑለይ ኣይተሓዘለይ ዳኣ መርብርሂን ተኽሊ ሕማቕ ጠባያ ንፅኢሎ ስለምንታይ ከምኡ ገይሩ ግን ኣይሓተትካ እንታይ ክሓትሉ ኣይኮሎ ጌና ዓፅ ስለዚ ፀጎሚ ይፈለጥካን ማለት እኮ እዩ መዣ ከየለካ ንሰብ ቁፉፍ ናበልካ ዝሕዝ ኢኻ መብሬ ከምዚ እንተኮይኑ ሞስኻ ኢኻ ትጋገዝ ኣለኻ ኣነ ኣነ ና ከመይ ለጋ ተሻቂልና ቀኒና ምስ ዳኒ ብቕኒያት ኢና ክንዝክረክ ቀኒና ከመይ ከለኹም ድሓይና ፅቡቅ ኣለና ገዲፉ ዶ እቲ ዘየደሊ ነገራት ኣትማእዛሓፍቲ ንስኮ ወላ ሓንቲ ነገር ዝበደሎ የብሉን
نحنا إنا خير رجعتنا زربة حسوا تسمعنا نبر نسوا أول حنتي بدلاً. نيو حكي. Well هجون بقير كتري تعذبيهم. أبي سبات بزحية. تهان تهان. حجز كلنا قربري لي. إنكو عاد عند لي تحمى أنا أبي استنى ينبري. حجز تهان ترديني. ما ينسينا. كده ولا لكمي. كلهم سلام لي باي. هراي ولي. ما زيد بهاي تدفيخي. أوكي أوكي. هراي. تا. تشاو. جون كوز فلتوبلي ده فليت قدامو خدم سكرخت كان ندعود انا ونسحلنا يبقاس يزلو مسحلنا خون نسبزب باس مخنيات ولا حنت يبل ولا تندي ما بزحنا تدا يتحول وما باقح لنا خا زي تقبلن زي عم كان نجر بنفصام دي خفل كل وقت حاس من دغي حنا غير تسري مسكرنا تكو نفس خاي ما نملك هيكم كانت مسكر رداني ما انت تردي كذا سلمت عين خاميتكي تعيسف كوس ما بزي كل جيجا تاتو لخي أنا بلا كلهم نحاكم بر نربح حيلة زي نبر سبايكم سخانة تأكل كاليتين نداخوينك نزو قد دايزي كيتو عليا أوه تايدا اللي سكو كيف جادر له بابا في توب ولا في دولي بابا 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 هلا من كبر سلام لي خما حديرك برهانة دخلت دخل تقرب لي زي الله بنقول انا بك يدو قالي كم نخفت يا تو انت يا اخوي نقول انت اوكي الحمد لله تمام تشاو اوكي هلا ده هاي تفيهم دولهم تنهم كمي تنهم كسترة تهان برحانة أبي هاي لكوا رغبينا هو بابا نقير أني رعارك خاقل قلب لنا ومتشم جزير كوهن دينا بس تغلق بها تصدق تتسألي لنا أنت أبي هاي لكوا خلو نجير نير انت يا أخي تفليتنا الكالنا فتنك أكو يحونا تبهال زي فلي نقوب رح عربيت النار لحن السهر أصبل كنت نوتو كايدا يتخين ميلا قد حزو فاتم متحزم وزي بلو تالان نظام قزازي أم تتري جاركم كدر بيهم قربي تريفوهم كل نقرأ كوابي دو وزاني هم لحن سخات رح قسي كهدي إلك هدر باللمبر قسي لنا غنر ربعينا لحن تيت أقل مالك أقل مقواري ثيلا هو تحر أمو كل تحوات كأ قدار كوابي الله هاني مش هم؟ أوه سامي يا كارلو. أي سرح لي رجع يا جهاد. سرح هاي اللي كاز غنى هذا مثل الله. إيه صار عارك. صو كمي تدا الترانسبورت صقم صنحدي. مقلب بوصلي نزيه ويتركن صعب. ده حنتهاوي خي زلخ. نينا يا قدرس قد يخا قد يكتوع كان زلخ. فرزة. قد نير ليخ صعب زلنا. على حسب كخت مسيت خلني. سمعت خلا. أنا كوهت عمل نخلت رحين عخ خربك هذا خل. كم حوات كأبان كوابر. بجاه.
زي حونة بالقلب أنا حيت تجمل لك ما عنده تغلى ركمنا تنا ترى تبوي لا يوجد نصر دوب زي بالفاري شو تبى على حق أنت فقرناك وبحونة مثلني سمعنا إنه فيروس بخوينا تفقر ترى تعب صحي أي رنك سكن ما أنت يقبل لك أخذ اللي خاني وكاتب لني هو أوكي ناس عارف عود تسعر إيده خب الدنيا مثلني تي مالك كيف بعد خزن تخايا نجاري خونا خم جمر تركمنا وبحونة نير كأب سرف أنا بكارخ ما أدري ليه تياكون سمعنا إنه دخل نجرك أنا زفكر سباكون كندي أنا فنفن سبدي أنا زنع سبدي هو من دخل ميلك أي أبهلا خوكم ميزسنا دا قال لها تهلا سخابن تعرض سبلا زلقة تفتو تخبر سبيخة زي فتوى كان خمس جيزة شيء مسخ خمسة تهلك تحسب أوكي تفكر إنكم مسلم دحر زيت ولين تي أخاب حنت زر بخول الكتب التوعة أفكيرة أفكيرتي كندي زفكركم جنتها بديلة سمي أخي نسخكوا كم قاعد أخذ برنز كان خانكي قبل بحزوق وتزلك وقال نسيت يا أخي صورنا عيكو خمي خطط أهلا أن فتركمنا يأير سلزول لك من رادة عيك أمنا حونا زعابي نقر مهانو بأمنا بل أخ نقركي أنا بزي بقى أخ نبرا يكر لي لبين زخونة تخونقوا الهيوان أتسوي أتسوي بلك له هلو ماني غا؟ أنا فطري. أوف كده خنسك. هلو طلع ودي غا؟ هلو ماما تاي كم عرفتك؟ وين برهان دي غا؟ برهان عرفتك؟ طلع ودي غا لين ما ننسى غا؟ تغلب مسايز يلي اين عودة لاني داز دول زلو وانا ودي ابي حالي رد اخبلي وانا ودي انتهي الخبلي زي حذرم زي حذرم وانا ودي ابي داعت خبلي وانا هيبال كمل كغني خاخي دحان دحان غني خا دحاني لا من لهم والله عسى بيد دحان لهم دحاني هره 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 صراحة كده دحان له دحاني دحاني قر أما أنت ما كان أنت مسؤول كاسب قدام أكل لي ترخ بني نو أي كوني صار قدام كاسل تكاري حد له ولا غالي إيه سلت عند باه إذا خمي كسلت النمبري أمون تايدا أسوية سالو تقول له مسكالك كرخب دماء أي دليني دول أنا عخام إمانسين كان وا عخاد أمو خامي بلي ممان كخسين تحسبك يا أخي لعلي الناس عركاسي عخام إمان كسين يفلتني يو إيه دحن بالودي ما عقلي جبا دحن دحن فقط أزي خبر بلي لك أصل زلوا قرب أنت تزن قاع خالي إذا بوت هذا مريض لك. اسمع عند الخليل. أنت خون كله؟ إيه مو يتبلاني. أجمع أنت ده حالي ونخلع بقوله لبن الزرارة. سؤال كيف تجاهلك؟ طيب. إذا مسحوا بوتات كزلك زي مرد عادي. سود أمونتاي. كله ده أمونتاي الحرة. أنت برهانة أنا تجمعيني جرك هاي مثلاً. أوكي مو تجمع كان تايم. تايم. خير زبلا والله. واي. أنت بزيد خا خا. كم صعب نجر موتيل. إذا عب نجاري كنا، لعل عبيته قلنا سخي عبي خير، تفلت كابزنا إذا قلعة تمسد رابيت كذا لك هذي مرة دا يا عبي، زعبوا دم أخاك تحسب كتش النقص قباك، زعبوا إنك دفو، كم إلى قدفو، سد رابيت كابكوا، كباتهم صغار بعد ما سقى قدمنا لك، الحركة بقدر هاي كم زعل لك أن أنت دأخينه، أزيكم تناهيركم على لقو، أما أنا شجر رخي باللقو، سأجمعك بعلي تروح يصفلتو، تخلى. أنا ونو نبسي كاب نبسي خافي ليس لزيريا زفلتو مسلن أنا نسخانو كعرقم بر حدا أكل يكونون مسلن أفلت
ልብናን እምነትናን ሓደ ክሳብ ዝኾነ ግን ኣካላዊ ቅርፅና ምፍልላይ ትርጉም የብሉ እሞ ኣነ ፀገም ረኺበሉ ክብለካ ኣለኹ ብለካ ቀስ እንደበል ቀሰይ ትብል ፀገምካ ንምፍታሕ ኮይና ኣብዚ ቦታ ዝመፅና ዘለና ነግረካ ፀገመይ ንዓይ ፌሩዘ ፀገመይ ካብ ብፌሩ ፅራሕ ክፍትሕ ዝኽእል ንዓይ እውን ኣብ ልብኻ ካብ ናይ ፌሩ ዘይንእስ ቦታ ከም ዝህልወኒ ተኣማመን ቦታን ግን መበይ ይመስለኒ ርዳእኒ ስምዓኒ ሞ ኣነ ኮነ ሓይሊ ፍቕሪ የናኣእሶ ይኮንኩን ዘለኹ ግን ብፍቕሪ ዘይትከኣ ፍቕሪ የለን እሞ ኣብ ፍቕሪ ዘለና ረዳዳ በበይኒ ማለት እዩ ከምኡ ይኮነ እንታይ ዳ ቀዳማይ ነገር እዚ ዓሚቑ ስሩ ዝሰደደ ፍቕሪ ይኮነ ማለተይ ሲ ንስኻ ኢኻ ከምኡ ትብል ዘለካ እምበር ንሳብትናትካ መስመር የለን ምዕማቑን ዘይምዕማቑን ከም ስሩ ናይ ትኽሊ ኩዕትካ ክትፈልጦ ደሊኻ ንሳ ተፍቅረኒ ኣይተፍቅረኒ ብዘየገድስ ኣነ ይፈትዋ የ የፍቅረ የ ምሳ ክነንብረ ኢኻ ወሲኑ እዚ ሞ ከምዚ ትንፈር ኣይትንፈር ጤልያ ዝብልዎ ከምኡ ኮ ጌርካ እዩ ኣርሒቕካ ምሕሳብን ምምዝዛንን ኮልቦና እዩ እሞ ኣመዛዚን ከተሓስብኒ ካደካትብለን ዘለካ ሕጂና ከምኡ ይኮንኩን ዝብለካ ዘሎ እንታይ ዳ እቲ ልዑል ናይ ምምዝዛን ዓቕምኻ ግን ኣብሎም በፂሕና በይ ከምዝ ኸደገርመኒ ኣሎ ንስኻ ሲ ብኩሉ መለክዕታትካ ዝወፀካ ዘይብልካ ሰብ ኢኻ እዚ ዓይነት ሰብ ዝኽነስኻ ግን እንታይ ኣምፅኦ ዘየድሊ ስግዳን ስለምንታይ ዘየድሊ ክብረት ንዓይ ኮንኩን ኣኽቢረ እየ ውሽጣዊ ስምዒተይ ኣኽቢረየን ሰጊደሉ ፕሊስ ተረዳእኒ ትኽእል ዓይኒ ማይ ኣብ ዘይብሉ ቦታ ዓይላ ኣይትኩዓት እሞ ግደፋ ራክትብን ዘለካ ሕጂ እወ ግደፋ ጠናብላ Thank you.